منتواراں۔ یونیسکو ءِ ردا ہمک 14 روچ ءَ رند یک زبانے مری، بلے زبان لبزانی تہنا امبارے نہ انت، یک سرجمیں دودمانی ءِ فوک وزڈمی آدینک انت۔ گیدی کسہانی تہا قومانی تاریخ، قومانی فوک وزڈم اندیم انت۔ کلاسیکل شاعری وتی وتی عہدانی آدینکاں۔ مات وتی چکاں لیلو تہنا نہ دیاں، بلکیں زند ءِ گوازینگ ءِ رہبند ءِ سوج ءَ دیاں۔ وہدے کہ زبان مری، اے کل مراں۔ بلے اے بلوچی زبان ءِ گوں بلوچانی بودناکی انت کہ 200 سال ءِ کلونیل جبر ءَ پد ہم بلوچی ءِ تہا ہبر بوہگا ایں، بلوچی ءِ تہا نبیسگ بوہگا ایں، دیوان بوہگا ایں، سیمینار استاں۔ بلے اے سرجمیں گپاں ابید ہم انچیں چیزے جیڑہ است انت کہ بلوچی زبان و لبزانک ءِ دیما موجود انت۔ مئے گوما منیر مومن نشتہ، من منیر مومن ءِ پجار ءَ نہ کناں کہ منیر ءَ شما کل زانے۔ منیر ءَ شما بگندے شاعری جہت ءَ گیشتر بزانے، بلے مرچیگیں مئے دیوان تہنا شاعری حوالہ ءَ نہ انت۔ ما زبان ءِ گوں لبزانک ءِ ایدگہ تک و پہناتانی سرا ہم گپ جنیں۔ چی حال انت؟ برابر انت سر۔ اے تقریباً ما وتی مرچیگیں گپ و رپ ءَ یک سکیں کوہنیں بحثے ءَ گوں بندات کنیں۔ یونانیانی کوہنیں کتاباں بگر تاں مغربی یورپ ءِ ادبی چست و ایراں، ادبی تحریکاں، اے بحث لازم وڑے نہ وڑے منتا۔ ء بحث اش انت کہ ادب پرچہ نبیسگ بہ بی۔ مطلب انتہائی مصروفیں زندگی انسان ءِ۔ ادا ادب ءِ ضرورت چی ایں و فرد ءِ گوں معاشرہ ءِ سرا ادب ءِ اثر چی ایں؟ اگاں تو ادب نبشتہ مکن ئے و من ادب اگاں مواناں، زاناں چی بی؟ چوناہا ایشی کہ ہر چیزے کہ موجود ایں، ما بازیں چیزاں نہ جیڑاں۔ ہر چیزے کہ موجود ایں، آ وتی دراصل ہستی ءِ جواز ایں۔ ہمائی ایں۔ چد و مستریں جواز چے بوت کن کہ ما انچو کرناں تک ایشی ءِ جواب ءَ پٹگا آں و جواب در نیتکا، بلے آ چیز انگا ایگزسٹ کنگا ایں، انگا است ایں۔ منی خیال ءَ آئی ءِ جواز ءِ واسطہ چد و مستریں گپ و نہ بی۔ او آئی ءِ جواز ءَ کہ منی ذہن ءَ چے تصور کہ من چے سرپد باں کہ ادب پرچہ بوگ لوٹی۔ منی خیال ءَ داں ہما روچ ءَ کہ تو انسان ءَ چہ آدگہ جانوراں ممتازیں جاگہے ایر کنئے، آئی ءَ را ادب ءِ ضرورت ایں۔ ادروائز انسان ءَ را ممتاز بوگ ءِ ہچ حق نیست ایں۔ انسان وہدے کہ دو پورشنانی تہا تقسیم ایں، یکے آئی ءِ اے باڈی ایں، فزیکل شیپ ایں، و دومی آئی ءِ مینٹلی یا تو گوشت کنے کہ مارشتی شکل ایں یا مارشتی بہر ایں۔ من و اشیں کہ پیش داشت ترا صرف ہما چیزا کناں کہ آ فزیکل وجودے داری۔ بلے منی نفسیات ءِ تہا، منی دماغ ءِ تہا، منی فکر ءِ تہا، منی مارشت ءِ تہا ہرچی کہ چست و ایر بوگا ایں۔ او اے مصروفیں زندگی کہ منی تئی چاریں نیما موجود ایں، اے فزیکل ہرچی کہ سرکمسٹانسز استاں، ہرچی کہ چست و ایر بوگا آں، اے منی سرا ہمینچو افیکٹ کنگا آں کہ داں کہ ما وتی تہا اندیم مباں، من وتی اوریجن ءَ یا اوریجنلٹی ءَ برقرار داشت نہ کناں۔ و ادب منی خیال ءَ ہما اوریجنلٹی ءَ را برقرار دارگ ءِ انسان ءِ آخری حربہ ایں۔ اے واسطہ داں روچ مرچی ادب تی ضرورت ایں و است ایں۔ انچو کہ تو گپ ءَ ات کہ انسان وتی اوریجنلٹی ءَ برجاہ دارگ ءِ واستہ آئی ءَ ادب ءِ حاجت ہست انت۔ بلے ما ہردیں کہ بلوچی لبزانک ءِ نیمگ ءَ کائیں، گڑا مارا لبزانک ءِ نام ءِ سرا گیشتر شاعر گندگ ءَ کیاں۔ بلوچی بنیادی حساب ءَ سکیں ازگاریں زبانے۔ مئے کرا یک سکیں آبادیں کلاسیکل ادبے موجود ایں، گیدی قصہ موجود آں، بتل و چاچ موجود آں۔ مرے زمانگ ءَ تو گندئے کہ گیشتر زور شاعری ءِ سرا ایں۔ تو افسانہ ءَ بزور، گدار ءَ بزور، نگد ءَ بزور یا بایوگرافیز ءَ بزور، اے چیزانی نبشتہ کنگ ءِ کلچر کمتر ایں۔ و پدا وانگ ءِ حساب ءَ ہم تو انچو سما کنگ ءَ ئے کہ گوشئے زاناں شاعری ءِ وانوک گیشتر آں۔ تو وت اے چیز محسوس کتہ؟ او اے چیز است ایں۔ او چنا ایش ایں کہ اے چیز بنداتی صورت ءَ ہر زبان ءَ گوں بی۔ او ہر زبان ءَ گوں بوتہ ہم۔ لہتے انچیں زبان کہ آودا بگندے مرچی باندا شاعری پہ نشان بوگا نہ ایں۔ تہنا نثر لکھگ بوگا ایں۔ آہانی ہم تو بنداتی تاریخ ءَ بچارئے، یا چہ نظم ءَ یا چہ شعر ءَ شروع بوتگاں۔ او پدا دگہ ہبرے، انسانی جبلت ءِ اظہار سادہ تریں صورت ءَ صرف شاعری ءِ تہا ممکن ایں۔ او انسان دانکہ ہمینچو چہ علم و زانگ ءَ دور ایں، آ وتی جبلت ءَ گوں ہمینچو نزیک ایں۔ تو مرچیگیں دور ءِ مثال ءَ دئے، بلے تو مرچی ءَ چہ 50، 60 یا 100 سال رند ءَ، پیسر ءَ برو، دیما برو، تو ترا ہچ نثر نہ رسی۔ مرچی و انگہ نثر ءِ نام ءَ چیزے است، بلے آ دور ءَ ابید چہ گیدی قصہاں کہ آ تئی کلاسیک ءَ چہ ہم ہما دیم پیداک آں۔ تئی کلاسیک ءَ بگر داں ملائی دور ءَ بیا، ترا نثر ءِ ہچ گمان نہ رسی، نیست ایں۔ پرچا کہ نثر ءِ لہتیں ضرورت باں، علم ءَ گوں ہمگرنچ بوگ ءِ۔ و تئی مستریں مصیبت بلوچ ءِ ایش ایں کہ بلوچ ہر دور ءَ کہ گوں علم ءَ بندوک بوتا، آئی کرا ہما علم ءِ سورس بلوچی نہ بوتا۔ علم ءِ سورس دگہ زبان بوتگاں۔ عربی بوتا، فارسی بوتا، مرچی اردو ایں، چدو پیسر انگہ باریں کجام زبان بوتا۔ ٹھیک ہے نا؟ دانکہ علم ءِ سورس تئی زبان نہ بی، تئی نثر اینچو ترقی نہ کن۔ و دومی مرچی کہ ما مارتا مارا نثری صورت ءَ کارے کنگی، نوں نثری صورت ءِ کار منتشراں۔ شنگ و شانگاں بوگا و استاں، بلے دانکہ ترا انچیں سورسے نہ بی کہ تو آں یکجا کت نہ کنئے و پری پلان صورت ءَ نثر ءَ دیما نہ برئے و ہمے صورت پشت کپی۔ پرچا کہ جبلی صورت ءَ انسان گوں شعر ءَ گیشتر قریب ایں۔ گڑا اینچو سال ءِ گوزگ ءَ پد ما پرچہ پری پلان اے کار ءَ کت کنگ ءَ نہ ایں؟ یا ما پرچہ ایشی واستہ ہما سورس ءِ کہ تو گپ ءَ کنگ ءَ ئے، ما آ سورس جوڑ کت پرچہ نہ کت اینچو سال ءَ؟ آئی مستریں وجہ و ایش ایں کہ ترا یک سرکلے نیست ایں، بلکہ ترا یک مرکزے نیست ایں۔ لہتیں چیز انچیناں کہ آ گوں اپلائی کنگ ءَ وجود ءَ کاں۔ انفرادی کوشش و استاں مہلوک ءِ، بلے انفرادی کوشش شکل گرگ ءَ نیاں۔ شکل گرگ ءِ واسطہ ضروری ایں۔ نوں مثلاً من ترا گوشاں کہ تئی کرا چوشیں یونیورسٹی یے نے کہ آئی ءَ را بلوچی ءِ تہا میڈیکل وانینگ ءِ واسطہ میڈیکل ٹرمینالوجیانی ضرورت بہ بی و آئی بارہ ءَ کار بکن۔ تئی کرا ہچ یونیورسٹی ءَ فلسفہ بلوچی ءِ تہا وانینگ بوگا نہ ایں۔ کس ءَ را ضرورت نہ ایں کہ آ بلوچی ءِ تہا مہندی ٹرمینالوجی جوڑ بکن۔ ٹھیک ہے نا، میڈیکل وانینگ بوگا نہ ایں یا اکانومکس بلوچی ءِ تہا وانینگ بوگا۔ مین سورس کہ تئی دانکہ بلوچی نہ ایں، تئی اے چیز انچو پشت کپاں۔ تو باندا انچیں تعلیمی نظامے رائج کن کہ تو میڈیکل ءَ ہم بلوچی ءِ تہا وانینت بکنے۔ تو اکنامکس ءَ ہم بلوچی تہا وانینت بکنے، تو آ دگہ شعبہ ہاں، فلسفہ ہم بلوچی تہا وانینت بکنے، تو یہ درستانی کار وب باں۔ بلے داں کہ ترا اے سکت نے، اے آٹی نے، اے کار تئی پشت کپاں۔ ہاں استاد، انچو کہ ساعتی ءَ پیسر من تو شاعری حوالہ ءَ گپ ءَ اتیں کہ گیشتر شاعری بوگا ایں۔ شاعری یقیناً باز بوگا ایں، بلوچی ءَ سکیں شریں شاعری بوگا ایں۔ بلے ادا ہم تو جاگہ جاگہ محسوس کنے کہ مئے کرا شاعری فارم ءِ گوں ٹریٹمنٹ ءِ حوالہ ءَ باز جاگہ اوشتاتا۔ گڑا مطلب سک کم شاعر تو گندے کہ آہاں اے کار کتا۔ گیشتر جاگہ ءَ آئی فارم یا ٹریٹمنٹ اوشتاتا۔ و اے چیز ءِ سرا ہبر ہم سک کم بی۔ تو وت اے چیز ءَ مارے کہ مئے کرا نبشتہ کار ءِ ہمراہی ءَ وانوک ہم اوشتاتا؟ من و چوناہا اے گپ چہ مرچی ءَ کساس 20 سال پیسر جتا و دنگا ہمے گپ ءِ گناہگاراں کہ بلوچی ءِ شرگدار نے۔ اے گپ ءِ سرا انگل دانکہ مہلوک ہم منا شگان جانا۔ ٹھیک ہے۔ نوں بچا دانکہ تئی کرا تنقیدی بصیرتے نبی، اے پیچیدگیاں کس نہ چاری۔ مہلوک ادا کہ شعرے وانی، یکے ءَ را میلوڈی آئی ءِ دوست بی، آئی ءِ ستا کن، یکے ءَ را آئی ءِ میٹر دوست بی، آئی ءِ ستا کن، کس نزان۔ مہلوک و گوشی کہ منیر ءَ شعرے ونتا۔ تو ایشی جست کن چونیں شعرے؟ گوشی سکیں شعرے، سکیں وشیں شعرے۔ چون وشیں شعرے نوں آ ہچ گوشت نہ کن۔ اے واسطہ کہ آئی کرا یک طبیعتے واست، میلانے واست، بلے تنقیدی شعورے نے۔ ما انوں درا ہمے وڑ ستا کنگ بوگایاں، ما انوں درا ہمے وڑ ڈوبارگ بوگایاں۔ نوں مردم نہ اے ستاں گوں برو، نہ گوں ڈوبارگاں وتی گاماں بداری، پرچا کہ تئی کرا انگہ تنقید نگار یا نگدکار ودی نہ بوتہ۔ مئے کرا نگدکار نیست۔ بلے استاد، نگدکار ءِ علاوہ اگاں ما لبزانک ءَ ابید زبان ءِ جند ءَ بچاریں، مئے کرا ہردیں کہ زبان ءِ رکینگ ءِ ہبر کئے، گڑا مئے چم متن ءَ سک باں، ہرچی کہ لکگ بوگا ایں آئی ءَ سک باں۔ مرچیگیں زمانگ ءَ دگہ بازیں میڈیم ہستیں کہ آہاں تو کارمرز کت کنے و زبان ءَ پہازت کنے۔ انچو کہ تئی کرا آڈیو کتابانی آپشن ہستیں، اینیمیشن ءِ آپشن ہستیں، فلم ءِ آپشن ہستیں، فلم ءِ توکا اڈیپٹیشن ءِ آپشن ایں کہ تو قصہ ءَ زورے و آئی سرا فلم ءَ اڈ کنے، ٹو کل اے موکنگ برڈ ایشی مثال ایں، ششانک ریڈیمپشن ایشی مثال ایں۔ بلے اے ڈیجیٹل زمانگ ءَ ہم ما گندیں کہ ما اے آپشن اویل نہ کتگاں۔ مئے کرا آڈیو بکنگ کلچر انگت تک نیست ایں، اینیمیشنانی کلچر ہم تقریباً نیست ایں، فلم ہما روایتی رنگ ءَ اڈ بوگا ہاں۔ بالکل اے مئے پدمنتگی استاں۔ ما و انو کہ انچو پیسرا گپا اتیں، چنچو ہما سورس آں کہ پوریں دنیا کوہن کتا و دور داتگاں، ما انگا اویل نہ کتگاں۔ اے و خیر سکیں نوکیں چیزاں۔ و مئے بایدیں کوشش ہمے بہ بی کہ ما اے درائیں سورساں یوز بکناں، چرے درساں فائدہ بگراں، فائدہ چست بکناں۔ او ہر شعبہ ءِ مردم بوگ لوٹی۔ مئے کرا اصل ءَ شعبہ جات تقسیم نیاں۔ نوں مثال ءِ ہبرا ما شعر لکھگا اوں، تو افسانہ لکھگا ئے۔ مہلوک زان کہ لکھگا نوں ہر کس ءَ را زبان ءِ بارہ ءَ ہر چیزے جست کنگی یا منا جست کن یا ترا جست کن۔ حالانکہ اے لسانیات ءِ شعبہ ایں، شاعر ءِ یا ادیب ءِ شعبہ نہ ایں۔ یک شاعرے ضروری نہ ایں ماہر لسانیات ہم بہ بی، یک ادیبے ضروری نہ ایں ماہر لسانیات ہم بہ بی۔ بلے تئی کرا مردم نے، ہر شعبہ ءَ مہلوک مکس کنت تو کئے یا و شاعر ءِ کرا اوشتی یا ادیب ءِ کرا اوشتی۔ اے منی تئی خوش قسمتی ایں ہم و بد قسمتی ایں ہم۔ یکے و ہمیش انت کہ تو اے مسئلہ ءِ سرا وت گپ ات کہ مئے کرا مختلف فیلڈانی مردم نیستاں کہ آ وتی فیلڈاں کار بہ کن۔ بلے ما دگہ ہم مسئلہ ہمے چیزانی تہا گندگا ایں کہ مرچی زبانانی میان استمانی روچ ایں، مئے کرا اسپیچ استاں، مشاعرہ استیں، و یک شاعرے گوں من دیوان کنگا ہاں۔ روچ زبانانی میان استمانی روچ ایں۔ بلے زبان تھنا تخلیقی ادب و نہ ایں نا۔ انوں مئے کرا کامرس ایں، فلسفہ ایں، سائنس ایں، آ ردا و چاو بدتر کار نیست۔ مئے کرا ادارہ نیست ایں، گپ راست ایں۔ بلے ہمے کہ ہستاں، ہمے یونیورسٹیز کہ ہستاں یا ہما ادارہ کہ آں یک محدودیں گرانٹ رسگا ایں، آ اے حوالہ ءَ چوشیں کردے پیلو کت نہ کناں تئی ردا کہ آ اے ردا کنٹریبیوٹ بکناں؟ کتاب ٹرانسلیٹ بکناں، نبشتہ بکناں، اے وڑیں کلچرے بیاراں؟ کردے بالکل پیلو کت کناں، بلے ایشی کہ ادارہ وت ہچے نہ انت۔ ادارہاں مردم ہما کار پرماہاں، کار گراں۔ منی اے مردم کہ ادارہانی تہا اتکگاں، آہانی مقصد زبان ءِ یا ادب ءِ واسطہ کار کنگ نہ انت۔ آہانی مقصد دگرے ءَ اتکگاں۔ آ انچو کہ یک مردمے ہوٹلے ءَ کار کنت و تنخواہ گی، آہانی مقصد ہمے تنخواہ ءِ گرگ انت، ہمے مراعاتانی زورگ انت۔ آہانی مقصد اے نہ انت کہ آ زبان ءِ واسطہ یا ادب ءِ واسطہ یا دگہ زہمے بجناں۔ ایشی و ثبوت آہانی کار دیاں، منی خیال ءَ گوشگ ءِ ضرورت نہ انت، نہ نام گرگ ءِ ضرورت انت۔ ما شما دراہ زاناں کہ کئے چے کنگ ءَ انت، کئے چے نہ کنگ ءَ انت۔ مطلب تو اے گپ ءَ کنگا ئے کہ کمٹمنٹ مسئلہ انت؟ بالکل کمٹمنٹ مسئلہ انت، گوں قوم ءَ، گوں زبان ءَ، گوں سرزمین ءَ۔ ہاں۔ اے گلوبلائزیشن ءِ زمانگ ءَ وتی پجارانی رکھینگ سکیں اہمیں کارے۔ بلے یک انچیں قومے کہ آئی زبان باز انت، یک حسابے ءَ مئے واستہ اے گپ شریں چیزے، بلے باز مردم ہمے گلہ ءَ کن کہ ما وہدے کہ یک و دو زبان ءِ سرا کارا ایں، دگہ سئے و چار انچیں زبان است انت کہ آ ڈالچار کنگ بوگا ہاں۔ نو اے وڑیں سچویشنی توکا ہما ادارہ کہ زبانانی سرا کارا ہاں، بلوچ زبانانی سرا، تہنا بلوچی ءَ گناں، آ چونیں اپروچے درت کناں؟ سکیں جنیانیں سوالے۔ او ایشی واسطہ بایدیں ہما زبان کہ آنی کمیونٹی استاں، اولی فرض و ہمانی جندے جوڑ بیت کہ آ وتی سطح ءَ چے کنگا۔ مطلب ما بلوچی اسپیکنگ ءَ یا ما بلوچی ءِ سطح ءَ چے کنگا، یکے براہوئی ءَ یا براہوئی ءِ سطح ءَ چے کنگا۔ او پدا ایشانی سربرا انچیں ادارہ یے لوٹی کہ آئی درستانی کاراں مینٹین بکن، یک جاگہ بکن۔ پدا مسئلہ کہ ہما ادارہ سازی ءَ لگی، او منا ترا ادارہ نام نبی۔ چیردستیں راجانی گلہ باز بنت، او چوناں مئے ہم باز انت۔ ہمے گلہانی توکا یک گلہ یا من نزاناں کنفیشنے گوشی۔ مئے سیاسی ادارہ راجدوستی ءِ لیکہ ءِ منوکاں۔ ہمے سوال کہ ما انو ساری ءَ کتگ ءَ، اے ہما سوال ءِ دومی بہر انت۔ گڑا اے ادارہ یا سیاسی کہ گل استاں، راجدوستی ءِ لیکہ ءِ منوکاں، بلے اشانی نبشتہ کتگیں چیزانی مزنیں بہرے وتی زبانانی تہا نہ انت۔ و آہانی مطابق ءَ یعنی مجبوری انت، پرچا کہ آہانی زبان باز انت، وتی میسج ءَ سرجمیں قوم ءَ رسینگ ءِ واستہ آ گوشاں ما مجبور ایں کہ ما انچیں زبانے، انچیں میڈیمے زوریں کہ آ میڈیم ءَ پوریں قوم سرپد بہ بی۔ آ دگہ بحثے کہ قوم آئی ءَ سرپد بوگا ایں یا نہ بوگا ایں، یا قوم چنچو ونت کت کنگا ایں، بلے اے چیز ءَ ما گندگا ایں۔ من زاناں کہ اے سوال یک انچیں سوالے کہ ایشی جواب ءَ سیاسی مردم و سیاسی ادارہ گہتر دات کناں، بلے تو چونکہ ادیب ئے و تو لازم چیزاں چارگا ئے و تو لازم اے بابت ءَ بھی منا کم از کم تئی ہیال ءَ اے گپ کہ من راجدوستی ءِ لیکہ ءِ منوکاں، بلے من دگہ زبانی توکا وتی کلوہ ءَ ایر کنگا ہاں، اے چیز وت ہمے لیکہ ءِ متضاد نہ انت؟ نوں مستریں و غلط فہمی مئے ایش انت، یا شرم سادگی گوشئے یا عقلمندی کہ یک مردمے گوشی من سیاسی مردمے آں و راج دوستے آں، من و تو آئی ءَ قبول کناں۔ پرچا کہ اولی ہبر منی اعتراض و ایش انت کہ اے سیاست کہ ادا بوگا انت، من و ایشی ءَ سیاست ءِ ہما مفہوم ءَ نزوراں۔ و دومی ہبر ایش انت کہ اے مردم کہ راج دوستی ءِ دعویٰ کنگا آں، آیا تو چے گوشئے؟ آ کیلیبر ءِ سرا پورا کاہاں کہ آ راج دوستاں؟ باز مردم ہو۔ باز مردم، من نزاناں تو ہم چیر دئیگا ئے، خیر، گپا و تو ہم چیر، بلے منا چوشیں مردم نظرا نئے، پرچا کہ یک مردمے کہ وتی چیانی تہا، لٹریچر ءِ تہا، وتی جند ءِ زبان ءِ بدلا دگہ زبانے استعمال کن، چریشی ءَ زبان ءَ گوں مستریں دشمنی بوت نہ کن۔ آ آدگہ زبانانی گوما دوستی ءِ ثبوت ءَ چون داں؟ مطلب، ما وتی زبان، لٹریچر ءَ اگاں زیادہ اناں تو دو زبان ءَ و چاپ کت کناں کہ آ بلوچی بہ باں، بلوچستان ءِ زبان بہ باں۔ ما و سئے زبان ءَ ہم چاپ کت کناں۔ اگاں چار زبان ءَ ما چاریناں ہم چاپ کت کناں۔ بلے ایشی اگاں ما ہچ نہ کناں، دو زبان ءَ و چاپ کت کناں۔ دگہ یک راجدوست ادارہ آ دگہ دو زبان ءَ وتی لٹریچر ءَ چاپ بکن۔ ایشی واسطہ منی خیال ءَ اے بہانہ یا نیمونی جندے نہ انت۔ مسئلہ صرف ایش انت کہ تئی زبان ءَ گوں تئی محبت چنچکیں، آئی کساس چی انت، صرف ہمے ظاہر بی، دگہ ہچ۔ نہ ادا سیاست ظاہر بی و نہ دگہ ادا قوم پرستی ظاہر بی۔ 8 و 10 سال انت کہ بازیں بلوچیا چہ بلوچستان ءَ لڈ بار کتا، مختلف ملکاں توکا شتگاں۔ و حالتانی وجہ بوتا، دگہ سبب بوتگاں، دگہ بحثے، بلے بازیں بلوچ شتاں۔ اے بلوچ ڈائسپورا نوں پوریں دنیا ءِ تہا مختلف بر اعظمانی تہا شنگ انت۔ بلے اشانی چوشیں علمی و ادبی چست و ایرے منی جند ءَ انگہ گندگ ءَ نئیت انت۔ مطلب تو دانتے ءَ بگر تاکہ بہ محمود ءَ، تاکہ بہ پابلو ءَ، جلاوطنی زمانگ ءَ مدام اہمیں ادبے نویسگ بوتا۔ او سکیں سنگینیں و حساسیں ادبے مارا گندگ ءَ کیت انت۔ ڈیوائن کامیڈی ءَ بگر یا باقی کتاباں تو برو۔ بلے بلوچانی کرا یک عام تاثرے ایش انت کہ جلاوطنی ءَ نبیسگ نہ بی۔ و بازیں مردمے و باقاعدہ ہمے آرگومنٹ ءَ ہم داں کہ چونکہ ما جلاوطن ایں، مئے کرا ملک زید و کچگ نیستاں، مئے کرا سیاد و وارث نیستیں، لہذا ما نبیست نہ کنیں۔ نوں سوال ادا اے پش کپی کہ اے خارجی معاملہاں علاوہ زاناں نبشتہ کار کرا داخلی صورتا وطن ءَ و ہاک ءَ چہ سدگ ءَ رند ہچ چیز پشت نہ کپی کہ لکھت بکن؟ اے خیر مزنیں ٹریجڈی اے۔ او دراصل ہبر اش انت کہ ہمے مردم کہ گوشی من سستگاں، ایشی ءِ کنیکٹیویٹی گوں وتی زمین ءَ چے بوتا؟ تئی ہمینچو کنیکٹیویٹی گوں وتی زمین ءَ ہست انت، تو ہمینچو دور بروئے آ گیشتر پدرا بی۔ آئی ٹریجڈی گیشتر تئی خاص کر تخلیق ءِ تہا کیت انت۔ او درائیں ٹریجڈی ہما وہدا وجودا کاہاں کہ چیزے چہ تو پچ گرگ بی، چیزے چہ تو برگ بی۔ منی اے علاقہ منا ہما ٹیما گیشتر یات کے کہ من چریشی ءَ دور باں۔ من مرچی کہ ادا نشتگاں، بگندے من بے حالاں کہ من کجا نشتگاں، من چے کنگاں۔ بلے من ایشی ءَ چہ دو گام دور کہ رواں، گڑا من آئی ءِ یاد، آئی ءِ ترانگ ہمینچو زہیر کناں، ہمینچو ملور کناں۔ من و عجب حیراناں کہ مہلوک یاد کنگ ءِ ٹیما بے حال بی، بے حال کنگ ءِ ٹیما چون یاد داری؟ استاد، انسان ءِ جند، انسان ءِ تخیل، انسان ءِ جمالیاتی حس یکشلا متاثر بیوکیں چیزاں۔ اے وڑ نہ انت کہ یک انسانے موشن پیدا بوتا داں کہ مرتا، آ یک وڑا بوتا، آ متاثر بوتا، ہر چیز اچ متاثر بوتا۔ نوں مرچی ایش انت کہ میڈیا ءِ زمانگیں، ادب ایں، فلم ایں، انسان متاثر بوگا ایں، ما ہم بوگا ایں۔ یک رندے یک سنگتے من کرا افسانہ وانگا ات، گڑا افسانہ ءِ سیٹنگ کہ استیں فرانس ءَ۔ و کارست ہم گوش زاناں مئے علاقہانی مردمے نہ یا، زاناں سیٹنگ کہ فرانس بی۔ کارست آفیسر او لوگا آئیگا بی ٹریفک ءَ پسی۔ گڑا ما ایشی سبب جست کو کہ اود کارست یا اود سیٹنگ پرچا؟ حالانکہ من اعتراض نیست، قصہ ہرچی بوت کناں، بلے آئی یک گپے پد کو کہ چوناہا ایش انت کہ بلائیں ساچشت واسطہ بلائیں سیٹنگے بوگ، بلائیں جیڑہ بوگ، بلائیں معاشرہ بوگ ہژدری انت۔ نوں ایش انت کہ ہما قوم کہ طاقتوراں، آہانی تخیل، آہانی جمالیات، آہانی ادب، آہانی اظہار ہم طاقتوراں۔ تو محسوس کنے کہ مرچی مئے کرا ہرچی کہ نبیسگ بوگا ایں، اے توکا یک بہرے انچیں ہستیں کہ آ بس ایگان گرگا ایں۔ یک انچیں ادبے، یک انچیں مسئلہ یے، یک انچیں معاملہ یے کہ آئی بہر نے۔ مثال ہبرا من یک قصہ یے لکھاں، قصہ کارست خدا بخش ایں۔ خدا بخش مند میتاپ ءَ نشتہ۔ قصہ ءِ وقت 2014 ایں۔ و من لکھتا کہ خدا بخش ءَ اسپست وتی چادر ءَ کتاں، شو پارک ءَ اسپیتیں بنچی سر ءَ نشت۔ بلے میتاپ ءَ نہ پارک است، نہ بنچ است۔ اے چیز ءَ تو وت محسوس کنے ہچبر؟ بالکل اے چیز باں، اے ہر ادب ءِ تہا استاں۔ ہما کہ پاورفل معاشرہ آں، پاورفل ادب آں، آہاں کہ کمیونیکیشن سورسز دست آں، آ و اثر دور دیاں۔ آہانی و کار ہمیش ایں۔ بلے منی ڈیوٹی چی ایں؟ تئی ڈیوٹی چی ایں؟ من تو کہ یک علاقہ ءَ نشتگاں، آ اودے حقائقاں ہر رو فیس کنگاں۔ لہتیں حقیقت کہ ہر رو منی دیما ایں، لہتیں جنجال کہ ہر رو منی دیما ایں، لہتیں انچیں شادے کہ منا ہر رو بچکند نصیب کن۔ آیا ما اے انفلوئنس ءِ وجہ ءَ وتی درائیں چیزاں یل دات بکناں؟ من گوشاں بایدیں چو مہ بی، آہانی اثر و بی، بلے اے حد ءَ داں کہ مردم بایدیں قربانی مداں۔ آ کہ خدا بخش ءَ پارک ءَ برے گڑا بنچ ءِ بدل ءَ تگردے ایر بکن۔ آؤ۔ چنو استاد اثر بایدیں بہ بی، بلے گیگان چو دگہ چیزے۔ جی ہو۔ گیگان۔ استاد، ہمے سوالانی تہا چونکہ مرچیگیں دیوان قاضی نامہ ایں، قاضی ءِ گڈی روچاں یک گپے سک رواج گپتگ ءَ، عام ءَ بہتام یا راست ءَ، من اے گپ ءَ شرگدار شتر کت کناں۔ آ الزام ایشا کہ قاضی ریپیٹ ایں۔ و دانکہ مارا ہوش ایں، ہرچ مزنیں شاعر ءِ حوالہ ءَ انچیں گپ است ایں کہ پلانی ریپیٹ ایں، پلانی چوشیں، پلانی آئیں۔ تو وتی بابت ءَ بھی باز رند ءَ بگندے انچیں گپ اش بکنے۔ وہدے کہ ما گوشیں یک شعرے ریپیٹ نہ ایں، یک شعرے نوک ایں، ما ہمدا ہبکہ باں کہ ما شعر نازرکی، شعر زبان و بیان، شعر ٹریٹمنٹ، اے چیزاں بے حال کنیں و ما گیشتر سرحال نیمگا رویں کہ شعر، مطلب ہما چیز سرا کہ شعر نویسگ بوتا۔ نو تئی وتی خیالا مہر، زندگی، تہنائی، ملوری انچیں سرحالاں کہ کوہن باں یا کوہن تہنا ہما وڑ بی، ہما وڑا کہ شاعری بوتا؟ اصل ءَ اش انت کہ اے ریپیٹیشن ءِ الزام و ہر جاگہ لگی، باز کس ءَ لگی، بلے منی خیال ءَ ریپیٹیشن ءِ ہما کہ بدترین طریقہ ایں، آ ایش انت کہ تو یک شاعرے یا یک ادیبے ہما وتی آبجیکٹ ءَ دست چون جاں، آئی ءَ پٹ اپ چون کن، من ءَ یک گپے گوشگی ایں، ما آئی ءَ چون چست کناں، چون ایر کناں۔ چوناہا و ایشی کہ ہچ سبجیکٹ نوک نہ ایں۔ دنیا کہ اے حد ءَ تک رستہ، درائیں سبجیکٹ یوز بوتگاں۔ انسان ءِ بقول یا غم یا وشی، درد، تکلیف، اے درا یکیں چیزاں استاں۔ او ہمے گوشگ باں۔ نوک و کوہن صرف تئی ہما چیز ءَ را دست جنگ ءِ انداز کن۔ وہدے کہ یک مردمے 50 سال یکیں چیز ءَ یکیں جاگہ ءَ دست جاں، پدا یکیں جاگہ ءَ ایر کن، تو آئی ءَ را گوشئے آ ریپیٹ ایں۔ انچو کہ تو نقادے نہ ئے، انچو ما ہوں نقادے نہ آں۔ بلے ایشی کہ جیڑگ کپی مردم ءَ، بازیں چیز جیڑگ پرماہاں۔ و باید ایں مردم بجیڑی، گپ کنگ ءَ چہ جیڑگ منی خیال ءَ گیشتر فائدہ داں مارا اے مسئلہانی سرا۔ و ہما اوریجنل ویاں باید ایں جیڑگ بہ بی۔ ریپیٹیشن مئے کرا و سک باز ایں۔ اے گپا تو باز مردم ءِ حوالہ ءَ کت کن ئے کہ منی خیال ءَ آ ہمے انداز ءَ ریپیٹ آں کہ یکیں چیز ءَ یکیں جاگہ ءَ دست جنگ ءَ آں، چست کناں، پدا ہمودا ایر کناں۔ اے ریپیٹیشن اے۔ موضوع انچو کہ مزنیں ریپیٹیشن اے نہ ایں، اسٹائل یا درشان داب یا اسلوب ریپیٹیشن اے نہ ایں۔ ریپیٹیشن ہمیش ایں کہ تو میٹر ءَ ڈیل چون کن ئے، یکیں وڑا ڈیل کن ئے کائے؟ ٹریٹمنٹ۔ ٹریٹمنٹ۔ اے ٹریٹمنٹ آئی گوما چون ایں؟ اگر تو یکیں چیز ءَ یکیں وڑا ٹریٹ کن ئے تو اے ریپیٹیشن اے، بالکل ریپیٹیشن اے۔ درد ترا ہر وہد ءَ یکیں تکلیف ءَ چیا دئیگا ایں؟ کمے آئی ءَ فوکس کن، آئی قد ءَ مستر کن و بچار۔ زی اگاں درد ءَ را ما آ اودا سما کتا، گڑا مرچی بایدیں منا ادا نظر ءَ بئے۔ اے فنکار ءِ تہا بوگ لوٹی، ادروائز آ ریپیٹ بی۔ ہمے شاعری ءِ جیڑگ ءِ گپ و ہمے ریپیٹیشن ءِ گپ و ہمے ٹریٹمنٹ ءِ گپ انت۔ مرچی ہم منی خیال ءَ مشاعرہ ءِ است انت۔ مشاعرہ ءِ حوالہ ءَ من تو باز رند ءَ گپ کتا پیسرا چوناہا۔ انچو گوشاں شاعری ءَ دو چیز دراب کن۔ یکے جاہلیں مردم ءِ واہ واہ و دومی عالمیں مردم ءِ خاموشی۔ و مشاعرہ ہما جاگہ ایں کہ اودے ہر دوئیں چیز استاں۔ چناہا اشی کہ منا ادا مشتاق احمد یوسفی ءِ یک گپے یات کہ مشاعرہ ءِ سرا منی خیال ءَ پرفیکٹ تریں گپ ہمیش ایں کہ آ مرد ءَ گوشتہ کہ آ چوشیں ہر شعرے کہ 2 سیکنڈ ءِ تہا 500 مردم ءِ سمجھا بئے، آئی صحت خطرہ ءِ تہا ایں۔ او مشاعرہ ءَ ہما شعر چلی کہ 2 سیکنڈ ءِ تہا 500 مردم ءِ سمجھا بئے۔ اے واسطہ مشاعرہ ءَ تہنا مئے نہ، منی خیال ءَ اے پورئیں ریجن ءِ شاعری ہراب کنگ ءِ سرا مزنیں دستے آئی ءِ است۔ مشاعرہاں باز نقصان داتہ شاعری ءَ را، اوریجنل شاعری ءَ را۔ اوریجنل شاعری کجام ایں؟ اوریجنل شاعری ہما ایں کہ زگر بہ بی، تو وتی گپ ءَ وتی وڑا وتی انداز ءَ بگوش۔ من کہ وتی گپ ءَ وتی وڑا گوشاں، گڑا یکیں ٹیم ءَ 500 مردم ءِ سمجھا نئے، مردم واہ واہ نہ کناں۔ بلے من روٹین پیٹرن ءَ گوشاں تو منا واہ واہ مہلوک ءِ کیش کنگی ءَ، مہلوک ءِ ستائش منا زورگی ءَ۔ اے فائدہ منا اے مشاعرہ ءِ تہا بی، بلے منی شاعری ءَ را اے نقصان بی۔ استاد، پاپولر ادب ءِ چوناہا مطلب ہمیش ایں کہ آ یک مزنیں آڈینسے سمجھا بیئے و آئی وانوک مزنیں آڈینسے بہ بی و آ مزنیں آڈینسے واسطہ لکھگ بہ بی۔ جی ہاں۔ کہ ارزانی زبان ءَ ما یا مارکیٹی ادب گوشیں۔ ضروری ایں کہ پاپولر ادب ءِ معیار جہل بہ بی، چو بوت نہ کن کہ مخلوق ءَ الکاپیں ادبے دوست بہ بی؟ چو بوت کن، بلے اشی کہ ہما پرسنٹیج سک کم ایں، نیچرلی کم ایں، من تو زیادہ ءَ چہ کجا کناں؟ مہلوک ءِ نیچر اش ایں کہ آئی ءَ را سبکیں چیز دوست بی، سستائیں چیز، زود ہضمیں چیز آئی ءَ را دوست بی۔ دماغی صحت ءِ واسطہ آئی ءَ زود ہضمیں چیز بہتر ایں، آ ہما استعمال کن۔ اے نیچر ایں مہلوک ءِ، منی تئی مسئلہ نہ ایں۔ مطلب تو اے گپ ءِ منوک ئے، ہما ادب کہ طاقتور ایں، آئی وانوک کم ایں۔ بالکل، آئی وانوک کم ایں۔ ٹھیک ہے استاد۔ مئے گپ رپ چوناہا باز آں، بلے منی خیال ءَ من تو چد ءُ گیش گپ بکنیں، من تو بور بیں، گوشداروک ہم بور باں۔ بالکل بور باں۔ من لوٹاں کہ دیوان ءِ ہلاس کنگ ءَ پیسر ما تئی شعر، لچہ ءِ چیزے گوش بداریں استاد۔ اچھا، اے و خیر ما اشکنائیناں، بلے صرف یک چاراں۔ لچہ ءِ، او چونکہ اے مشاعرہ ءِ نہ، لچہ، مشاعرہ چنا لچہ ایوائڈ کا مردم، اے دیوان ءِ مردم لچہ ءِ وانی وشتر ایں۔ لچہ ایشی ءِ سرحال ایں شکو۔ وہد اوشتی و نہ گیابان سری۔ وہد اوشتی و نہ گیابان سری۔ تو و گوشتا کہ بگند کسے وا کئیت اے روتاپ ءَ ہوں کاپر بندی۔ تو و گوشتا کہ بگند کسے وا کئیت اے روتاپ ءَ ہوں کاپر بندی۔ کسے وا بیت کہ گیابان ءَ وتی ہمراہ کاں۔ من و زانتا کہ اے باریگ پہ چنڈک تہ نہ کن چماں پچ۔ من و زانتا کہ اے باریگ پہ چنڈک تو نہ کن چماں پچ۔ من و زانتا کہ اے گیابان نبارتیں مارا۔ من و زانتا کہ اے گیابان نبارتیں مارا۔ انچیں ہلکے کہ کسی نام ءَ مہ بی۔ انچیں ہلکے کہ ہیالانی ہوں اولاک مروتیں اودا۔ وہد اوشتیت و نہ گیابان سری۔ شکوا شیک دیاں کندے تو۔ شکوا شیک دیاں کندے تو۔ شکوا داراں تا آزمان زمین ءَ کیتیں۔ شکوا شیک دیاں کندے تو۔ شکوا داراں تا آزمان زمین ءَ کیتیں۔ رہن کاں قول و مساماں تی گشان ءِ ساچاں۔ رہن کاں قول و مساماں تی گشان ءِ ساچاں۔ کئے بموکیت زہیر ءِ لبا۔ چہ کجا بیاراں گم ءِ پرداچاں۔ تئی زیبائی بشارت تاں کہ چمانی تہا پٹینی۔ تئی زیبائی بشارت تاں کہ چمانی تہا پٹینی۔ من ہوں گنداں کہ زہیریں گودی، باز برا گوات ءِ تہا ایر کپاں مئیم نباں۔ من ہوں گنداں کہ زہیریں گودی، باز برا گوات ءِ تہا ایر کپاں مئیم نباں۔ وہدے تہنائی ءِ استین کہ شیرگ شنزاں، وہدے تہنائی ءِ استین کہ شیرگ شنزاں، چنکاں گوں کیل نہ باں، ہچ وڑا پیم نہ باں، گوں ما ہمراہ نہ باں، ویل نہ باں۔ شکوہ شیک دیاں کندے تو۔ شکوہ شیک دیاں کندے تو، سرجمیں عہدے گوشے گوات ءِ تہا ایر کپی میم نہ بی۔ سرجمیں عہدے گوشے گوات ءِ تہا ایر کپی میم نہ بی۔ شکوہ داراں تا آزمان زمین ءَ کئیتیں۔ او زمین ءِ سرا گواتے نہ کہ گودی نہ زمانگ ہچ نے۔ او زمین ءِ سرا گواتے نہ کہ گودی نہ زمانگ ہچ نے۔ ہچ دا میم نہ بی، کیل نہ بی، پیم نہ بی۔ وہد اوشتی تو گیابان سری، سر کپاں ہستی ءِ کوہا تبری۔ منت وار۔